مولا توکي واسطو اٿئي مديني واري مير جو. او مديني جا مرسل سڻ سڏ هي سارا اي مديني جا مرسل سڻ سڏ هي سارا سڻ سڏ هي سارا سائي گنبد وارا مديني جا مرسل سڻ سڏ هي سارا. اوڏي مهل روئي رب جي در تي ڳوڙها ڳاڙي چئي ٿو، اي منهنجا مولا! جهڙو تهڙو ته به تنهنجو ٻانهو آهيان، تنهنجي نبي جو ڪلمو پڙهڻ وارو آهيان. اي منهنجا مولا! پنهنجي حبيب جي صدقي منهنجا گناهه معاف ڪر. رب جي در تي دعائون گهري، التجائون ڪري، جيڏي مهل موت قريب آيو، ماء کي چوڻ لڳو، منهنجي اما، او منهنجي جيجل ماء، منهنجون ٽي وصيتون اٿئي، خدا واسطي منهنجي وصيتن تي عمل ضرور ڪجانء، جيڏي مهل مان مري وڃان، منهنجو لاش گهر ۾ دفنائجانء، مقام ۾ نه پورجانء، ڇو ته قبر ۾ مون کي عذاب ٿيندو ته وري ٻين قبرن وارن جا سک ڦٽي ويندا، تنهنجي ڪري مون کي گهر ۾ به دفنائجانء، ٻيو ته منهنجو جنازو رات جو پورجانء، نه ته بصري وارا مون کي لعنت ملامت ڪندا، چوندا ظالم مئو اسان جي جان ڇٽي، امڙ مون کي رات جو دفنائجانء. ٽين منهنجي وصيت اٿئي، جڏهن مري وڃان، منهنجو جنازو کٽولي تان هيٺ لاهي، اونڌو منهن ڪجانء، پيرن ۾ رسي وجهي، مون کي گهر جي اڱڻ تي گهلجانء، چئجانء، جيڪو رب جو بي فرمان آ، ان جي هيء سزا آهي. اهي وصيتون ڪندي ڪندي دم پرواز ٿي ويو، موت اچي ويو. جيڏي مهل مري ويو، ماء وصيت مطابق ڇا ڪيائين جو ٻچي جي لاش کي زمين تي هيٺ ڪيرايائين. وصيت مطابق ان جو منهن اونڌو ڪيائين، پيرن ۾ رسي وڌائين. هاڻي جيڏي مهل کلڻ شروع ڪيائين ته غيبي آواز آيو، او ٻانهي! منهنجي ٻانهي کي بي آبرو نه ڪجانء، منهنجي ٻانهي کي نه گهلجانء. جيڏي مهل رنو هيو، معافي ورتي هئائين، مون رب انهي کي بخشي معاف ڪري ڇڏيو. او ٻانهي! منهنجي ٻانهي کي بي آبرو نه بڻائجانء. ماء ويچاري وري لاش کڻي کٽ تي رکيو آ. بس ٿوري دير گذري ته در کڙڪيو. پڇا ڪيائين ڪير آ جنهن منهنجو در کڙڪايو آ؟ در تي آواز آيو، اما تنهنجو مرشد حسن بصري آهيان، در کول. قبلا ڪيئن آيا آهيو؟ توهان ته فرمايو ٿي ته تنهنجي ٻچي جي جنازي جي نماز به نه پڙهندس. قبلا ڪيئن آيا آهيو؟ سائين فرمائن ٿا، اما در کول، تنهنجي ٻچي جو ديدار ڪرڻ آيو آهيان، جو رب جو مون کي الهام ٿيو آ، او حسن! تو ته ان جي لاء دعا به نه گهري، پر منهنجو ٻانهو منهنجي در تي رنو آ، معافي ورتي آ، مون رب ان کي بخشي ان جو نالو پنهنجي دوستن جي جماعت ۾ لکي ڇڏيو آ. او ادا! او لاڙڪاڻي وارا! برابر خاطي آهيون، برابر گنهگار آهيون، پر اڄ وقت اٿئي رب جي در تي موٽڻ جو، توبه تائب ٿيڻ جو وقت آ، الله جي در تي معافي وٺ، هي ٻوڏون ڏس، هي عذاب الاهي ڏس، هي شامتون آفتون قدرتي ڏس، عبرت پراء، رب جي در تي موٽي پء، جي نماز نه پڙهندو هين ته نماز پڙھ.